محبت آ ميراث اسان جي محنت آ ميراث اسان جي. رولو جڏهن مون توکي چيو به هو ته تون هلي منهنجي اوطاق تي رهه، پوء هتي ڇو رهيو پيو آن؟ هي منهنجي گهر تي قبضو ڪرڻ ٿا چاهين. مان پنهنجو گهر ان ٺڳن جي حوالي نه ڪندس. پور، تون رڳو ٻه ٽي ڏينهن صبر ڪر. رڳو سوڀارو خان مومل کي وٺي وڃي، پوء مان بابي بچل خان سان به ڳالهائيندس. جيڪي ماڻهو کلڻا ها اهي ته کلي چڪا. افسوس رڳو مون کي اهو آهي ته تنهنجي هوندي اهو ڏاتو اڃا تائين زنده آهي. ڏاتو روز گدڙ وانگر ڏرون مٽائيندو ٿو وتي. جنهن به ڏينهن ڏاتو منهنجي سامهون آيو نه، اهو ڏينهن ڏاتوء جي زندگيء جو آخري ڏينهن هوندو. تون هر وقت مون کان نظرون ڇو ٿو چورائيندو رهين سانول؟ ڇا مان توکي نٿي وڻان؟ مومل شاديء کان پوء مان هر ڇوڪريء کي پنهنجي ڀيڻ سمجهي نهاريندو آهيان. ڊراما سوپ سيريل ميراث جا تمام ايپيسوڊز ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. ميراث اسان جي.